رپورٽ، رياض علي ميراڻي، شڪارپور پوليس جي ڪامياب ڪارروائي، گهٽڪا سوپاري اسمگلنگ ڪرڻ جي ڪوشش ناڪام، پنج ٻوريون آداب گهٽڪا هٿ، ٻه جوابدار ڪار سميت گرفتار، ڪيس داخل. S S P Shikarpur doctor Muhammad Imran Khan پاران گهٽڪا سوپارين جي خلاف ڪارروائي جي حڪم تي ٿاڻي نيو فوجداري پوليس جي اهم ۽ ڪامياب ڪارروائي. ڳجهي اطلاع ملڻ تي ايس ايڇ او نيو فوجداري اطهر علي چنو پوليس ٽيم سان گڏ ڪامياب ڪارروائي ڪري گهٽڪا سوپاري اسمگلنگ ڪرڻ جي ڪوشش ناڪام بڻائيندي ٻن جوابدارن کي ڪار سميت گرفتار ڪري ورتو. گرفتار جوابدارن کي ڳجهي اطلاع تي نيو فوجداري ٿاڻي جي حد قومي شاهراهه لڳ زرخيل روڊ ويجهو گرفتار ڪيو ويو. گرفتار جوابدارن جي قبضي مان پنج ٻوريون آداب گٽڪا سوپاريون هٿ ڪيون ويون. گرفتار جوابدارن جي سڃاڻپ نياز مستوئي، ظهير احمد نصيراڻي جيڪب آباد جو رهائشي طور ٿي آهي. گرفتار جوابدارن شروعاتي جاچ دوران گٽڪا سوپاري جي ڪاروبار ۾ ملوث هجڻ ۽ جيڪب آباد کان سنڌ جي مختلف علائقن ۾ گٽڪا سوپاري اسمگلنگ واري نيٽ ورڪ ۾ ملوث هجڻ جو اعتراف ڪري ورتو آهي. جوابدار خلاف پوليس ڪيس داخل ڪري وڌيڪ جاچ شروع ڪري ڇڏي آهي. S S P Shikarpur doctor Muhammad Imran Khan ڪامياب ڪارروائي تي پوليس ٽيم کي شاباس، تعريفي سرٽيفڪيٽ ۽ روڪ انعام ڏيڻ جون هدايتون ڏنيون آهن.